وودله وقتنا الله أبي الله إنه وقتنا الله وندلين لنا دلينه وقتنا الله نجيب بدن كنا يضمي الله مدكتي رسول الله نوجم على محمد يا رسول الله سلام محمد يا رسول الله سلام الله الله عركته غيوان يلنتيرو أرداد بالله يبورا ركويو الله بدتشي حيو بيهنا كشويو بحسنا النبي نانا نغديغا بالغير يلو مكتي رسول نوجي ملوي محمد يا رسول الله سلام يا محمد يا رسول الله سلام الله إله نقو درو ليذا وعنو أرض السماء ذيبو نغا أجيبو إيمان كامل إله نقو أرزاقو إسلام نبديو ربو نقو فسدينتو من دعادات إله نو أجيبي يلو ملكتي رسول لغا نوجي ملوي محمد يا رسول الله سلام محمد يا رسول الله سلام الله بسنك الله كباشيك بالله بسم الله رسولك ما رميناي بصنا النبي برتادك سلامناي بصنا النبي بشارك رمناي بالعانة مدون نيو بنتي وركودي الله ملكتي رسول نوجي ملوي محمد يا رسول الله صلى الله محمد يا رسول الله صلى الله الله بشير نبي محمد وبغركي لدورتو بشير نبي محمد كي لو بير دينتو بشير نبي كي درتي سلو بني دنيدو بشير نبي محمد وبيانو أجيبي يلو مدكتي رسول الله نوجي ملبي محمد يا رسول الله صلى الله محمد يا رسول الله صلى الله فعل بوها نبي فما وين نسيو فصيع بوها رجال باي فضليو فرقان بوها كتاب كيلو فصايه الله فضلك سفر جي خير نسيه يلو ملكتي رسول الله نوجي ملبي محمد يا رسول الله صلى الله محمد يا رسول الله صلى الله سبحان النبي سلام عليك قدوني سلام رضان كبدن سبحان قدوني صفوفت قرآن كسبحان قدوني صفكانا إيو سلامتي سنة قدوني سلامتي سنة قدون سوحنا كجيدي يلو ملكتي رسول الله نوجي ملبي يا رسول الله صلى الله محمد يا رسول الله صلى الله الله مدكتي رسول الله نوجي ملبي